چطور کنم تی؟ چطور لیب کنم؟ ما نزانم۔ ما چطور بکنم ما؟ ہاں؟ فاطمہ؟ ڈوک کجا ہیں؟ کجا دیما چہ گرگی؟ ادا اگر ڈوک ایر بی۔ شرطے کا دا۔ اچھا۔ با بار شو لیب کرے جلدی کہ میں چارانے کو۔ ہاں۔ تو کٹے بزن؟ ہاں۔ اچھا۔ کجی یا چی؟ یہ لکیر چی تو؟ ستکے گے۔ ستکے گے، ستکے گے۔ ہاں، یا آ گوشو۔